مورت، هاڻي تون ٻڌاء ته ڇا ڪيون؟ جيڪڏهن نازان ڳوٺ ناهي پهتي ته ڪاڏي وئي؟ ڪاٿي رستو ڀلجي ته نه وئي؟ نه مور، ادي نه وڏي هوشيار اٿئي ڀاء، ڪانه رستو ڀلي هوندي. ها مور، مون سان نازان جبل جهانگيا، لڪ لتاڙيا آهن. هوء رستو نٿي ڀلجي سگهي. مڃان ٿو مان تون جبلن جي پنڌن کان واقف هئي. پر يار شهر جا روڊ رستا گهٽيون سڀ هوبهو هڪجهڙا لڳندا آهن. يار جيڪي مون کي منجهائي سگهن ٿا نازا کي ڪيئن نه منجهائيندا. جيڪڏهن نه منجهي پيان ته رستا پيچرا پڇندي پهچي وڃي ها. مور پڪ سمجهه نازا ڪنهن مصيبت ۾ آ. ها مور، مون کي شڪ ٿو ٿئي ڪٿي اديء کي ڪنهن قيد نه ڪيو هجي. مور، جتي اسان کي شڪ ٿو لڳي نه ته ادي شهر کان ٻاهر نڪتي ئي ناهي. ان ڪري اسان توکي ٿا چئون ته تون صاحب کي منٿ ميڙ ڪر. جيڪڏهن صاحب پوليس جي مٿان زور رکندو نه ته اسان جي مدد پوليس ضرور ڪندي. باقي باقي ائين ته اسان مور بيوس بڻجي ويا آهيون. ٺيڪ آهي رانجها صاحب اٿي ۽ نيرن ڪري پوء مان ان کي سڄي حقيقت ٻڌايان ٿو. خدا ڪندو ته هو اسان جي پوري پوري مدد ڪندو. ٺيڪ آ مور ٺيڪ آ. ٻن پهرن کان پوء اسان توکان حال احوال وٺڻ اينداسين. توهان ويهو، مان توهان جي لاء ماني کڻي ٿو اچان. نه مور، اسان نيرن ڪري آيا آهيون. وري ٻن پهرن کان پوء موٽنداسين. ٺيڪ آ مور، پوء ملنداسين. ٺيڪ آ، الله ڀلي. پريشان نه ٿيجو. سمجهان ٿو ته پهرين ۾ اڃا اٺ ڏهه ڏينهن آهن. توکي اڄڪلهه وڏو پهرين جو انتظار آهي. انتظار پهرين جو ناهي، انتظار مور جو آ. اهو آسرو آهي ته مور متان اچي پوي. مور مالڪن کان قرض کنيون ويٺو آهي. جيستائين هو قرض نه لاهيندو نه ته هتان جو ڀيرو ڪونه ڀڃندو. اهو قرض ته چار پنج مهينا لهڻ وارو ئي ناهي. ٿي سگهي ٿو پگهار ڪا سوائي هجيس ۽ اهو قرض ٻن مهينن ۾ لاهي وجهي. ايڏو وڏو آفيسر ٿورئي آ جو ايتري پگهار هوندس. وڏي ۾ وڏي پگهار اها 2000 2500 هوندس. ٿي سگهي ٿو ته هن پهرينء تي موڪل وٺي اچي. اها دل ۾ مان به دعا پيو گهران. صرف توکي نه پر هتي گهڻن کي مور جي اچڻ جو انتظار آهي. ڪٿي تون ڇوڪري راڻي جي ڳالهه ته نه پئي ڪرين؟ ها کڙپيل، ان جي ئي باري ۾ چوان ٿي. مان ته سوچيو آهي ته ان جي رشتي جي بيبل کان گهر ڪجي. مور کان صلاح کان سواء اهو رشتو اسان ڪونه گهرنداسين. ڏس قاضي! اسان اهو رشتو گهرئون به سهي، مالڪ ها به ڪن ۽ مور نه ڪر ڪري ته پوء؟ ان ڪري ته مان به خاموش آهيان. مهينو بس صبر ڪريو، مور اچي ته پوء گڏجي صلاح ڪنداسين. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.